قولنا الرجال قارسة إذن كوه لنا هي قبيل يعني إذا كده والناس حافظة لا موسيا ماش ديكو بيا ما أنا قال لكم كيف نيك بالنا سر كجا قبل ما هي إنه عالم كدفاع ما دفاع إنسان عالم كاس ورجال حجز أنا وسر أنه كفر تانو دي كلولا واحد يوصل لها هنا دي واحد عانى يقعد دتك وقول دي كلولا ما هنا هبر يوصل يجر حجز أي قدال مرة حسب جو الدنيا والمشي هدي لك بس هذا حجز تقول سيادو من حينك أنا قلت فنيك النجاك العية النجوم هنا انتقال كقال كعية عاود أكرر النهرب وغير حاجز مساجد كعيادك داي الحمد لله وثناء لله ثم الصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحبه وصلي مركة كوا وحن هل كان أضياش لغن كأواسية سلطان مضى عقلين تا موسى علي فرور وأنا وأنا laagadi anoo inay yara xisbiga liiga addis ababa ragii wada dhisay aan iskula jirnay xildhibaanada qaranka Soomaaliland musharraxa madaxweynaha qaranka Soomaaliland Cabdiraxmaan Maxamed Cirro gudoomiyaha xisbiga wadani xisbi Xaaji Cali shacabka iyo dhammaan ummada ka soo qayb gashay waxaan idinku salaamayaa salaanta islaamka assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu marka xiga anigu dhowr mowduuc ayaan halkan ugu istaagay koow waxaan u ducaynaya beesha Isaaq oo wiilka iyo gabadhu ka mid yihiin ilaahay inuu bogooda burcad isu mariyo ilaahow Isaaq midee siyaasadiisa midee cududdiisa midee dhaqaalihiisa midee cadowgiisa raqabo ilaahow cadowgiisa raqabo mid waa midda midda labaad wiilka iyo gabadha aan awowaha u ahay ayaan ducaynaya kii reerkii lagu baraaro oo barakooba oo barwaaqooba oo dalkooda iyo diintooda iyo dadkoodaba u heeliyo wax u tara ilaahayna awlaad baaqiya oo wiilal iyo gabdhaba kala leh raas qabowna allah ka dhigo intaas waxaan ku darsanaya dhowr mowduuc oo kala duwan baan maanta ka hadlaya maxaa yeelay jaaris aan waligay sugayay ayaan maanta helay waxa kamida horta Isaaq waa aad sheegateen nin 14 ka tirsadaa midinku jira Isaaq anigu magaca 14aad baan isugu tagaa dhamaantiin waaridkiin baan dhaqanka Soomaalida gabar adeerkeed fadhiyo aabaheed ma bixin horta gabadha bixinteeda aan ahaa gabadha waa la iga dhacay laakiin hadii la bixiyo ana waa bixin aniguna waa bixin mid waa midda midda kale aniga waxa la yiraahdaa waa dhawaytaan waxaan daawaday Isaaq oo rulbahaantay iyo majeerteen shahaado suuudiga ku siinaya lilayn Carab bin Ahmed bin Hashim Bati horta bal maanta carabta in ka shaafinaya aniga abtirsigayga ugaas Cabdullaahi ugaas Aadan ugaas Xaaji Xuseen Sheekh Ibraahim Fiqh Hassan Fiqh Mahmud Fiqh Muhammad Farax Abdi Abdalle Gutale Kasale Wadale Cira Dire Surre Mahe Dir Aji Irir Somali وليد لوحان لودمر كوشن كمال رضوان نوح عقيل ابي طالب عبد المطلب بن هاشم بن عبد مناف بن كعب بن مصي هورتا عرب كان جيرد غاوان اد كسو غليسان وخبا كبا جيران نيمان ما هاديره او انغا نلا دشاي او سرانه هي سره كو اباتي بهورتا هلكان نو دغه دمل موسى وخه دلي او درخين مركاسا ولاد ina adeerka abdullahi saxaaq ba dabal muuse soo raacay laba waran bay siteen meel kale lagu hakiyo markii la waayo surra loo keen waxa la la dhaafay dulbahante warsan gali majeerteen badas garacad baan la kugu keen dib roob la sababta aan la baxnay waa sida horta aan idin sheegay saasa dadku yahay mid laba minbareeda ilaa iyo gaarisa isaaq looga dhaarto jamhuuriyadda barakeysana su'aal laan ila dushaa lagu asan afkaro ciyaati 10 iyo dhowr sano waxa la idin leeyay sool sanaag ayn anagaale anu shir jaraa'id baan waxaan ku qabtay xamar waxaan tiriyay min hay min may xis iyo may ila gar adag xir gaabo 180 in isaaq leeyahay dhul bahantana inuu ku leeyahay tuulada la yiraa fiqifuliy fiqifuliy inuu ku leeyahay ayaan sheegay nimanka la yiraahdo gobolka la yiraahdo magaalada degmada Buuhod togdheer bay ka tirsantaa barna tuulooyinka waxaa la Isaaq barna waxaa la nimanka la yiraahdo dhulbahanta gobolka Sool
دقمدا أبوين عينبا إساق بالي حضرنا بربا سعد يونس كدقية هادنا وحا رالي كل نغطين بين فكتي روما كدارسا وحا رالي كل نغطين سول سناق عين أو ديغان كيني هادي سياسة دو آموسي ما أضياشا لقنكو هالله هادي لقنكو هالآموسي ما حسب وهالله ويناور حقين ايدي قبل إمام القولات كلا أدري هادي نيسان ما سول بالليهين ما سناق بالليهين ما تقرير بالليهين أو بوهو نكتر سنتاي وأنو أنقر لقودي بالليديك يكولي أنقراني لفرف بانقراني انت وحاولي أنو شربا وحان قبطي ماشي اللي يرادو يا داروضي مركي باتي نيرون بيش إذا شريي حلبان نذا قارف سكسو قلو أغادين كواهو ياري حلبان نذا وحان عسوني وچير حلبان نذا وحان عسوني مندير خير قارس وحان عالن كسوهاي اللي انبانقات سرنا ما دفاع سان باكول خير قارس وحان كو يرديكو بيما داموس يماج هداد فعل يدارود أدو بوهو أردين يلا سعانود أنقو يتركي ولي ما قولنا إن خير قارس إذن كوهو يلينا هيا قبيل يعني إذا كده وإن الصحافة ده أنا داموس يا ماج ديكو بيا ما أنا قلت لك هيك ونيك بالله وحن يدين شيء وحن كجبان وين زياد برة وتنجيل يديار الله هستا أيام وحن أهين S N M T كونفرنس ما أنت أو أي سومالي لا ريبابليك تاي سر كجبان ما هي إنه عالم كدفاع مدفاع إنسان عالم كاس والمدفاع إنسان هلا ديار موتين عدول في مكان دفاع إنسان نولانا ترى أو تشولا وحن سومالي لا نشيقنا كل جنين أننا هين دت كرير كوفريت كأننا قاعدين كقفلا سر وكفلي هاي حافظها الرير كوفريت كإلى يدين كدفاع عال يدون كنا وحن يدين كربا ولا ليه إذا يدل وسومالي لا يدين لره ورير سومالي لا إن السن نبضة هي ولا التنمو هي بارنمو هي الدلقات هي عسي إن تكون أغلان كلنا نوراتان أننا وحن أفضل من جراعينا وحن ديارنا هاي غير كوفريت كي يجا إلى الله دعاء عيسن غير كوفريت وحابل الإله يعلن كأو كدفاعنا وحوالبا هذي الدولة كوفريت هاي هذي قبيل كوفريت هاي غير كوفريت وأن تقانن فإذا كلية دجال كان كلن علن كأو دفاعنا وأدمرنا كل جسمها يلي منه أقبل منه هلا يلي منه عالن كاسيرا أنو كرو مقادني أيها نرد دفاعنا أنو حس في جودري أذين ماي لكن نمكي أنجو أن قادني رجاح ألفي وصا جيل مركو بلدوينا كسو قادي أنت عند دلين خير كي يوصل أحمر نمكي نمكي هبريوس يجر حجز أنو سرعة أنو كفرت أنو دي كلولا واحد يوصل لهاي هدي واحد عانا يقعد تذكر ودي كلول ساك هبر يونس او ساقد حلكيدي كساقد عمل ورشقادان ايدن كان ماشي كسوحت ما هنا هبر يونس يقر حاجس اي قدال مران وحان اللي هاي حسبقا ودني لابد ان حالك كمر ميساهو يودود واسيدك عانتاس وان ماشي هدي لقب صدا حقيا سوق يساهدو مدحونا كان نغرس هدي بل سوغاي لان بربنو محاتي هورت دلك الدفاع مكا دلك الدفاع لان وحان نغسو دونت مدحوين هوار وعن كوي وحكى للملح وين اسكتاي هبرتش على ما مقنين وحرفاني قال حاجه تفاد او تناسب او قرقا اي تشوغان يا جيتك اي تشوغان قال حاجه تفاد والله واي قيا وحا هل ساعي بربا نقود بيو نيكا كيريا ومسبح وحا اللي يلي وصور كدح قلن باطر وحو يلينا اوكي يالي الما اذي الريالو وحنا ووحنا قد حايا وحان وضلاننا وحنا ودلك يجي وحتى مورج شلا وحنا داود نين عثمان محمود له أنا وبابور تانا وتا قردان كنا قاقة هي إيه وحنا تلك يبان دفاع هي يا ديق لهين يا تل لهين ناد وحنا داود مشرتين وقروا شلا كهاد ليسي وعيتين ولا اللي بيجا أتكتان اللي بيجا عندهم كبعنا ودي وبرعك تسالي لكني اللي بيجا إلا أتكتان وقال هتشوجينينا تقال فرنيغا نغاك عيا انغو هنا دغالك غالك عيا يعاودو كيرنا ربنا والله واغلينا وبالله واغلين او تالله واغلين وريدكو حقاو فديان واحد معلو ان لينينا كمتي غير حاجس مساجد كحياتك هداي
مساجد كعيادة هل قد هي تقالك هل قالوا إساق هكو ليستو سوال الله هكو ليستو الله إذن بداية هديك لو دادك أن كفرنا كدل الدون وتاركت كالنوع كرحك سباكوة والسلام عليكم ورحمة الله وبركاته.